مکڻ کارايائين مانيء سان، چوري چوتي رسين پنهنجي نانيء سان. سترهون نمبر ڪمرو به فل آ، اٺارهون نمبر به فل آ، باقي اڻويهون، ويهون ۽ ٻاويهون نمبر اهي ٽي ڪمرا خالي آهن. الاهي ڏينهن ٿي ويا آهن، ڪو سڻڀو گراهڪ ئي نه آيو آ. الله ڪري اچي وڃي. هي ڪير آ؟ بسم الله بسم الله ڇورا هي لاهه نظر جو چشمو ڀلو چشمو پاء ڀلو چشمو پاء هن کي به هيٺ رک. السلام عليڪم. وعليڪم السلام. روم خالي آهي؟ بلڪل بلڪل آهي بلڪل آهي. ڪهڙو روم کپي؟ اي سي وارو روم کپي بنا اي سي جي کپي يا توهان کي جيڪو آهي سو او ڇا چوندا آهن ها ايئر ڪولر وارو کپي. اي سي وارو کپي ڊبل بيڊ کپي. اي سي وارو کپي ڊبل بيڊ کپي. جي. مان کي اول ئي خبر هئي مون کي اول ئي خبر هئي ته اسان ٻئي هڪ بيڊ تي نه اچي سگهنداسين سنگل بيڊ تي. ڇا مطلب؟ مطلب اهو ته ماشاءالله تون به متاري آن مان به متارو آن ته پوء جيڪو آهي سو معنيٰ مزو نه ٿيندو نه جانم سمجها ڪرو. هي توهان ڪيئن پيا ڳالهايو ڇا پيا ڳالهايو اهو؟ منهنجو مطلب اهو آهي ته ڀلا ڳالهه ٻڌو مان توهان جو فارم ڀريان پوء وڌيڪ ٺهي ٿا پئون نالو ٻڌايو. منهنجو نالو آسيه آهي. آسيه شناختي ڪارڊ اٿو؟ شناختي ڪارڊ پوء ڏيانو ٿي. هلو ٺيڪ آ ڪو مسئلو ئي ڪونهي مان پنهنجو ڪارڊ ٿو رکي ڇڏيان ڪا ڳالهه ئي ناهي حڪم آ هم هي تو ڪيا غم هي. پنهنجو ڪارڊ؟ ڇا مطلب؟ منهنجو مطلب اهو آ ته اسان ٻئي پاڻ ۾ آهيون نه ڪو مسئلو ئي ڪونهي ڪو تنهنجو ڪارڊ منهنجو ڪارڊ ڳالهه مڙئي ساڳي آ ۽ ٻڌ ڀلا ڪا سڃاڻپ جي نشاني. ايترو ته نه ايترو ته ناهن لکندا. مان لکندو آهيان ڪاٿي ڪو تر جو نشان ڪو ڳٽي تي ڪو چپ جي هيٺون. ڇا مطلب آ توهان جو ڪيئن پيا ڳالهايو اهو مون سان. ڇو ناراض ٿا ٿيو ڇا؟ هلو ڇڏيو ان ڳالهه کي ٻڌو توهان وٽ موبائل آهي؟ ها موبائل ته آهي. ڪهڙي اٿو؟ هي آهي ٻيو ڪهڙي هجي. هيء موبائل؟ ههڙي فاسٽ دور ۾ به هيء موبائل ٿا رکو چري مان توهان کي آئي فون وٺي ڏيان؟ توهان آئي فون وٺي ڏيندا مون کي؟ ها. ڇو؟ هو پوء توهان مون کي نمبر ڏيندؤ پوء رات جو ڪچهري به ڪنداسين. اها توهان جي ڪهڙي تميز آ ڳالهائڻ جي؟ نه منهنجو مطلب اهو آ ته ناراض ٿا ٿيو ڇا؟ ناراض ٿيڻ جي ڳالهه ته آهي نه. نه ناراض ڇو ٿا ٿيو پاڻ ۾ ته آهيون توهان جي ڀت ۽ منهنجي ڀت ڀت سان مليل آ. هيء ڪني موبائل آ هيء توهان رکي ڇڏيو مان توهان کي نئين موبائل وٺي ٿو ڏيان مان منهنجي موبائل هوڏي پئي آ روم ۾ پئي آ پوء توهان منهنجي روم ۾ هلندؤ يا ان روم ۾ هلون؟ ادا مون کي لڳي ٿو توهان پريشان آهيو. ڇا مطلب ادا؟ وائيٽ ڪڙهائي هجي، مٽن ڪڙهائي هجي، چڪن ڪڙهائي هجي، ڇا هجي؟ بيگم ڏي خبر، روم ٿي ويو؟ روم اڃا ٿيو ته ڪونهي. ڇا مطلب؟ هين؟ هي ڪير آ؟ هي منهنجو هسبنڊ آ، ٻيو ڪير آ؟ گهر واري واري آ. تو ڇا سمجهيو باقي؟ روم خالي ناهن. اڙي ته پوء هيتري دير هن کي ڇو بيهاري بيٺو آهين پيو ها؟ هي ڪهڙي سروس آ توهان جي؟ اگر توهان وٽ روم ناهي ته توهان هڙ ٻوري ڇا جي لاء به هيء ڪتي واري ڏياري پيا هڻو ها؟ آهيو ڪهڙي قسم جا ماڻهو توهان؟ هل بيگم. جلو جلالو عائشه مت ٽارو جلو جلالو عائشه مت ٽارو جلو جلالو عائشه مت ٽارو. ماکي ڪهڙي خبر پاڙن پٽي پاڙن پٽي الله جي مينهن پليل مون کي ڪهڙي خبر ته تون شادي شده آن مون کي مان سمجهيم ته ڪا ڇڙي آن. آئي گي بارات رنگيلي هوگي رات مگن ۾ ناچونگا اسان جا ارمان ئي پورا نه ٿيا ههڙي پپو تنهنجي قسمت.